اے دو مردم، و دوئیں پدا یکیں لوگ مردم۔ من عرض کرتہ شمئے خدمتا کہ جناب عمر ابن الخطاب رضی اللہ عنہ مات ہمے ابو جہلی گہار، عمرو ابن ہشام۔ انشاءاللہ رسول وتی رب دربارا عرض و فریاد کو کہ اللہ یکے بدے منا انشاءاللہ۔ چے حکمتی کہ اللہ رسول دوئیں نہ لوٹتا؟ اللہ رسول ہم مأمور ات چہ اللہ طرف۔ و اے دعا قبول بوت۔ اللہ رسول دعا لوٹت، ادا عمر اہت، اہت سلاح بندیں عمر۔ خیر، آ گپ ہوت۔ گپ جہدے ات نا، الجہاد فی سبیل اللہ۔ ہر یک چیزے ءَ را یک وقتے و یک جاگہے ہست۔ شما دیستا جہازاں سوار بوتگے؟ جہاز اولی بر زمین سرا وش وش رو، پدا زمین سرا تیز رو، پدا زمین سرا کہ تیز رو، گندے سک تیز بوگا رند نوں بال کن۔ ہمے پیما ہر عملی تہا انسان ءِ رفتار باید انت۔ یک ماشینے، گاڑی، کار موٹر، ہر جاگہ ارا چارمی گیرے و دندا ءِ تہا من تو تاچینت نہ۔ ہنچی جاگہے بی کہ یکین ءِ تہ گیر ءِ تہ کنے، ہنچی جاگہے کہ چار ءِ تہ کنے، ہنچی تہ کہ چارا و گیشتر اگہ ہمائی تہ۔ انچیں ماشین مرچاں دراتک کہ ہچ گیرج برنی وت سرعت و اسپیڈ زورنت و ہما حالات مطابق کم و گیش کنت۔ ہمے پیما اصل گپ جہاد ہے، بلے ہر کجا آئی بنیاد مختلف ہے۔ یک راجی و قومی تہا کہ اودا ہچی نیست، نہ علم ہا، نہ عقل ہا، نہ عمل ہا، اودا آیانا کلمہ طرف توار بجنگ و چہ وتی اخلاق و علم و ادب ثابت کنگ و پیش دارگ کہ اللہ و اللہ رضا کار و عمل چی۔ رندا کہ توان و طاقت گیشتر بوان بو، مردمانی ہمراہ بو۔ ہنچو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شپ روچ وتی صحابیانی ہمراہ، چہ ہجرتا پیش بہ بی یا کہ ہجرت رند، وتی لشکر ہمراہ، آیانا ہمیشہ پنت و نصیحت کنو، آیانا راہ و رہبند۔ چہ آئی بعد اللہ کلمہ دنیا تہا پیش دارگ و وتی چاگرد تہا آرا رہگیج کنگ خاطرا ڈنا درا۔ وتا سلاح بند بکن و در، وتا تیار کن و در۔ چے کہ تئی اسباب و وسائل ہستاں، آیاں دوست مدار۔ انفروا خفافا و ثقالا۔ بزور و درا ڈنا۔ جنگ ءِ نوبت ات، گڑا پہ کوش بدے و دشمن ہم بکش۔ اول برو میتگ و علاقہ ءِ کشا جار بجن کہ ما پہ اے مقصدے اہتگیں و اے مئے تواریں، بیائے مئے ہبرا گوش داریں۔ گڑا آ شرائط کہ پورا کرتاں، شر، شر نہ کو، بسم اللہ۔ جنگ ءِ نوبت ات، گڑا چک و پد مبو۔ اے مچک تو کمے و باز۔ اے چیز اگر کمی و بازی خبر چارگ بوت، گڑا بدر میدان اللہ وتی رسول را حکم نہ دا کہ بلے شمارا جنگ کنی۔